السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شکیل جی۔ تے ساݙی ویڈیو کوں لائک کرو، سبسکرائب کرو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہوے۔ تے انشاءاللہ امید کریندے ہیں سب دوست بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ لائی ودے ہاسے کݨک کوں پاݨی، وت تھوڑا جیہا اوندا وزٹ ہی کرویندے ہیں۔ تے نال چھوہر کرکٹ کھیݙدے کھڑن، تہاکوں او ماحول ہی چیک کریندے ہیں۔ تاں ویور، اے کݨک کوں پاݨی لڳا ودے، اینوں نال گنے دی کٹائی کیتی سے، ولا اوندے وچ ٹوٹی لیندے ودے۔ کے ہوئے؟ کھیݙدا ودے؟ اچھا۔ تاں ہݨ تہاکوں تھوڑا جیہا ایندا ماحول ݙکھیندے ہیں کرکٹ دا۔ سارے دوست بھرا کرکٹ کھیݙدے کھڑے ہن۔ ڄلدے ہیں، کوئی کرکٹ دا ماحول چیک کریندے ہیں، انہاں نال ڳالھ بات کریندے ہیں، کیا آہدے ہن۔ اے کجھ مہمان آئے کھڑے ہن۔ تے کݨک کوں پاݨی لڳا ودے۔ اڳوں ڄلدے ہیں، کوئی ڳالھ بات کریندے ہیں، ݙیکھاں دوست کیا آہدن۔ کالا شاہ حال ݙے، کالا شاہ۔ شاید حال ݙے۔ اچھا، بس کھیلنے ہیں تو ویڈیو بݨاویں۔ اچھی بیٹنگ کرے یار۔ اچھا، بس۔ آئے کروں۔ بس وی حال ݙے۔ ٹھیک۔ او ٻڈھا، ٻڈھا تھی۔ اے جیڑھا ٻڈھا ہوتا ہے۔ اے سارے دوست بھرا کرکٹ کھیݙدے کھڑے ہن۔ بولنگ والا بھرا ہے ساݙا۔ مطلب اے سارے کٹھے تھئے کھڑے ہن۔ ہاں، ویور، کرکٹ دا شغل لڳا ودے۔ بال کھڄی چ ونڄ پئی، نکلدی ہے نہیں۔ اینوں کھلاڑی بھڄدا ودے۔ سݙے گنو۔ اے نال کݨک ساݙی۔ نظر حال ݙے۔ کیویں طبیعت صحت؟ تھوڑا۔ بھائی نظر ہݨ نہیں آندا، آئی وی نہیں۔ اساں پچھے تاڑیاں مارݨ لڳ ڳئے، کھلدے ہی رہے۔ او پچھے ڈھول کٹی رہے۔ تاں کرکٹ دا ماحول بڑا خوشگوار بݨ ڳئے۔ ہاں، ݙاڈھا۔ ٻہوں چھکے چوکے لڳدے پئے ہن۔ چھکے چھکے لڳدے۔ پنج چھی چھکے۔ یار، کیویں مزہ نہیں آندا پیا کرکٹ دا یار۔ ہک بار نال بیماریاں کریندے۔ وسیما، وسیما اوئے، بولنگ اچھی کراویں یار۔ ہاں، فارش، ہاں۔ حال ݙے طبیعت دا۔ ٹھیک ہے، توں حال ݙے۔ تے کرکٹ دا ماحول ایں وقت فل گرم تھی ڳئے۔ ہاں، بڑے۔ یار، ایسا کوئی چھکا نہیں مردا بھائی یار۔ چھکا مار، چھکے دی ضرورت ہے۔ بڑا خوبصورت ماحول ہے کرکٹ دا ہݨ تک۔ مصطفیٰ شاہ، حال ݙے۔ کیویں طبیعت صحت؟